اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سب دوستوں کو السلام علیکم۔ آخر کار ہم پہنچ چکے ہیں فخر پاکستان، اکمل اسلام کو ڈھونڈ لیا۔ ماشاء اللہ جی، بہت خوشی ہے سر جی آپ سے۔ یہ ہمارے ساتھ مہمان آئے ہوئے ہیں، واحد بھائی جلال پور، استاد اکمل خان کی شاگرد ہیں، رفیع اللہ خان شباز خیل اسپیشل آئے مبارکباد کے لیے استاد کے پاس، شکیل خان، دم خان، ماشاء اللہ جی فخر پاکستان، ماشاء اللہ استاد اکمل خان شکلا، سب کے دلوں کی جان، نیوالی کی شان، پاکستان کی پہچان، سب سے سارے مبارک ہوئے جی، خیر ہو، بڑی خوشی ہوئی جی، ماشاء اللہ ون کیتا ہے جی، کیونکہ تساں ون کرے تو سمجھ گئے ساری جان جان آ گئی جی، صحیح ہے، ماشاء اللہ۔ تو کتنے گھر نال جی مقابلہ ہے؟ سارے تری تری بھی گھر نال، اصل ایک گھر تے لہرا جی تزیب دے خان دے، اچھا اچھا، باقی رک گیا ہے، ماشاء اللہ ماشاء اللہ۔ تو کل کتنے گھنٹے ہیں؟ ساڑھے 86 اپنے کبوتر صاف ہی بریڈ تیار کی ہوئی ہے، صبح ساری دنیا چاہنی جی، ماشاء اللہ کافی دوست اسپیشل آیا جی، جنہیں سلام لو جتنے بھی سلام ماشاء اللہ جی، پورے پاکستان کے استاد ہیں جی، سوال ہے بڑا اہم جا کہ ساری دنیا کے استاد تم چاہنے جی، کہیں دے منہ چ گل سنو جی، سانو فیورٹ استاد رکھنا جی، ٹھیک ہے، آئی تو تم ایسا کوئی کبوتر باز ہے کبوتر پرو دسو جی، تمہیں بھی پسند ہے جی، شوق تمہیں پسند ہوگا، سر قمر خان زیادہ پسند ہے اپنے علاقے میں، ماشاء اللہ جی، ماشاء اللہ، ایک اور دل کی گل ہے، بڑی خوشی ہوئی ماشاء اللہ، کیونکہ ساری دنیا کو فین ہے، سر زیادہ اندر بال سکھے آیا جڑے لمبے معیار تے گیا جی جی، قمر رحمان خان نے پکڑا، ماشاء اللہ ماشاء اللہ، آخری جی مقابلہ ہے تو حسن شاہ جی بٹا دے، بڑا تو پیارا مقابلہ ہے، وہ ان شاء اللہ میں خیال تر جی فارمیٹن یعنی کہ ون کی مقابلے کا بڑا چاہیے کبوتر ماشاء اللہ بھائی جوڑا نہیں بریڈ استاد اکمل خان کل خیر گروپ کے فخر پاکستان چھاتے اس وقت موجود ہاں بھائی
sare zile ni aan te sare zile ni shaan mashallah ustad akmal khan wa alaikum salam sab bhai ka bahut shukriya اس وقت تک موجود ہوں فخر پاکستان استاد اکمل خان کلی خیر گروپ بریڈر جوڑے نے استاد اکمل خان کلی خیر گروپ فخر پاکستان استاد اکمل خان इनके बारे में बताओ कौन सा कबूतर है वालेकुम सलाम भाई اس وقت اس موجود ہاں استاد اکمل خان پپلاں کلی خیر گروپ کے فخر پاکستان ضلع میاں والی کی شان استاد اکمل خان حسن باقی کچھ شوق کراؤ اپنے جی وعلیکم السلام بھائی استاد عامر خان کلی خیر گروپ کے ساتھ موجود ہیں ہم جی لال خان سلام علیکم جی لالو استاد جی جی لال استاد سلام پہنچ گیا جی استاد وعلیکم السلام کی طرح رفیلہ استاد قمر شانی کو میری طرف سے السلام علیکم نوید افضل جی رفیل استاد استاد اسلام پنویر بھائی اس وقت اس موجود ہاں فخر پاکستان استاد اکمل خان کلی خیر گروپ انعام ضلع میاں والی نشان دے ساری پہچان ضلع نے جی استاد اکمل خان استاد علی گلی میں گھارے جانی بھائی ساکو جاتا وہ لاؤ تو ساکو نہیں رہے چلے ماشاء اللہ جی جن نہ آئیں جی تھوڑے دو جی وعلیکم السلام بالکل بہت شکریہ بھائی لالو کے لکھی اور اس سے ہٹ کے لکھا لالو کا پروگرام لالو بہتر جی لالو صاحب بہت شکریہ جی ماشاءاللہ جی استاد اکمل خان پپلا سارے موجود ہیں ماشاءاللہ جتنے بھی بھائی سلام دینے پہ استاد اکمل دی تو وعلیکم السلام جی اسپیشلی جی سارے ایک دوست ہیں افضال بھائی انہوں کی طرف اسپیشل سلام ہے جی میں آپ جی
بات تو گزارش کرنے ہاں کہ سانو جی اس دفعہ جی کبوتر چیمپئن ہونا ایک شوق ہو اچھے تو آ رہے ہیں ماشاء اللہ جڑا انہوں سارا تو پسند ہے سام بھی سانو شوق ہو جی ਕਹਾਂ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਂਦੀ ਪਈ ਉਹ ਮੇਰੇ ਮੂੰਹ ਦੇ ਨਾਲ ਸਾਈਨ ਕਰਾ ਰਿਹਾ ਹਾਂ ਬਾਲ ਹਾਂਜੀ ਦੋਸਤਾਂ ਤੋਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਵੀਡੀਓ ਫਿਰ ਤੋਂ ਸ਼ੇਅਰ ਕਰ ਦਿਓ ਤਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਹਾਂ ਮੈਂ ਦਾਨ ਜੀ ਤਮਾਮ ਦੋਸਤਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚ ਗਈ ਹੈ ਸੁਣਾ ਤੇ ਮੈਂ ਵੀਡੀਓ ਦੀ ਕੁਝ ਕਰਾਂ ਜੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਅੰਦਰ ਜਿੰਮ ਬਣਾ ਚਾਹੀਦਾ ਹਾਂ ਜੀ ਅੱਜ ਸੇਲ ਦਾ ਪ੍ਰਿੰਟ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਿਆ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਕਿਸ ਕਰਾਂ ਕੱਦੂ ਦਾ ਪਾਣੀ ਜਿਹੜੇ ਦੇ ਰੰਗ ਜਦ ਵੀ ਇਧਰ ਮੌਸਮ ਬਾਦਲ ਆਏ ਹੋਏ ਕਬੂਤਰਾਂ ਦਾ ਸ਼ੌਕ ਬਈ ਘੱਟ ਕਰਾਂ ਸਾਂ ਕਿਉਂਕਿ ਟਾਈਮ ਸ਼ਾਰਟ ਹੈ ਜੀ ਕਬੂਤਰੇ ਵੀ ਦੋਸਤ ਸਲਾਮ ਦੇ ਰਹੇ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਜੀ ਜੀ ਉਸਮਾਨ ਬਾਈ ਟਾਈਮ ਕਾ ਥੋੜਾ ਪ੍ਰੋਬਲਮ ਹੈ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਹੈ ਜੀ ਜੀ ਉਮੇਰ ਬਾਈ ਇੱਕ ਦੋ ਕਬੂਤਰ ਕਾ ਸ਼ੌਕ ਕਰਵਾਤੇ ਹੈ ਜੀ ਕੋਈ ਡਾਕਟਰਾਂ ਦਾ ਪੇਸ਼ੈਂਟ ਨੱਕੋ ਨੂੰ ਟੁੱਟੀ ਜਾ ਕੇ ਕਰਾਓ ਦੇ ਹਾਲੇ ਹਿਲ ਕੇ ਜੀ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕਿਤਰ ਨੂੰ ਪਾਣੀ ਛਾਣ ਕੱਢਣ ਨੂੰ ਦਵਾਈ ਅੱਛਾ ਤੇ ਕੋਈ ਗ੍ਰੇਸ਼ੀ ਨਾਲ ਪਾੜ ਕੇ ਪਾਣੀ ਛਾਣ ਦੇ ਦਿਮਾਗ ਤੇ ਕੱਢ ਦੇ ਸ਼ਬਾਤ ਆ ਰਿਹਾ ਕੁਛ ਚੰਗਾ ਉੱਡੇ ਰੱਖ ਤਾਜ਼ਾ ਦਿਖਾ ਉਹ ਹੱਸੇ ਨੂੰ ਦਿਖਾ ਚੰਗੀ ਬੇਦਰ ਕਸੀ ਗਿਆ ਵਾਹ ਜੀ ਲਾਲਾ ਮਾਜੇ ਤੋਂ ਜੀ ਸਲਾਮ ਲੈਣੇ ਪਏ ਚਲੋ ਵਾਹ ਲੈ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਲਾਲਾ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਬਈ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਸਤਿ ਸ੍ਰੀ ਅਕਾਲ ਕਿਹੜਾ ਲਿਖੋ ਹੈ ਕਿ ਇੱਕ ਯਾਰ ਬੇਟੇ ਦੇ ਇੱਕ ਬੰਦੇ ਬਣਾਇਆ ਖੁਦਰਾ ਖੁਦਰਾ ਬਾਈ ਅਮੀਰ ਖਾਨ ਵਾਲਾ ਕਬੂਤਰ ਵੀ ਲਿਖ ਲਓ ਅਮੀਰ ਅਬਾਸ ਖਾਨ ਜੀ ਉਹ ਵੀ ਲਾਜ਼ਮੀ ਲਿਖ ਲਓ ਸਾਰੇ ਬੜੇ ਅੱਛੇ ਦੋਸਤ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੱਪਸ਼ਪ ਉਹਨਾਂ ਨਾਲ ਹੁੰਦੀ ਰਹਿੰਦੀ ਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹ ਪਿਪਲਾਂ ਦੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਾਂ ਜੀ ਸਾਰੇ ਫਰੂਖ ਖਾਨ ਨਾ ਬਾਸ ਸਾਗਰ ਦੇ ਕਬੂਤਰ ਨਾ ਹੈ ਲੱਗੀ ਸਾਰੇ ਫਰੂਖ ਨਾ ਕਮ ਗੱਲ ਲੱਗੂ ਦਾਈ ਖਾਣ ਦੀ ਸ਼ਾਇਰ ਬਾਲ ਦਾ ਕਸੂਰ ਦਾ ਕੋਈ ਕਾਦੇ ਦਾ ਜੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਨਜ਼ੀਰ ਕਮੀ ਬਾਸ ਖਾਨ ਨੇ ਪਿਆੜੇ ਕੀ ਹੋਇਆ ਆ ਚਲੋ ਇਹ ਨਾਲ ਸ਼ਬਾਜ਼ ਭਾਈ ਕਿਹੜਾ ਕਬੂਤਰ ਹੈ ਜੀ ਸਲੇਟੀ ਸਿਰਾ ਕਬੂਤਰ ਜੀ ਇਹਦੀਆਂ ਕੀ ਪਰਵਾਜ਼ਾਂ ਹਨ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਜੀ ਸਾਦਕ ਮਖਾਨ ਪਿਪਲਾਂ ਦਾ ਖਾਕ ਸਿਰਾ ਕਬੂਤਰ ਜੀ ਸ਼ਾਨਵਾਜ਼ ਬਾਈ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਆਦਿਲਾ ਆਦਿਲਾ ਇਹ ਬਲੌਗ ਦਾ ਯਾਦ ਤਰੀਕਾ ਇਹ
ਇਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੇ ਸਾਰੇ ਦੋਸਤ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਕਬੂਤਰ ਹੈ ਅਮੀਰ ਅਬਾਸ ਖਾਨ ਜੀ ਉਹਨਾਂ ਬੱਚਾ ਦਿੱਤਾ ਉਸਤਾਦ ਅਕਮਲ ਖਾਨ ਦੀ ਛੱਤ 'ਤੇ ਅੱਖ ਦਾ ਸ਼ੌਕ ਕਰਾ ਦਿਓ ਬਰੀਰ ਉਸਤਾਦ ਅਕਮਲ ਖਾਨ ਦੀ ਹੈ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ ਸੁਹੇਲ ਭਾਈ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਭਾਈ ਥੋੜ੍ਹਾ ਨੈਟਵਰਕ ਦਾ ਇਸ਼ੂ ਆਉਂਦਾ ਹੈ ਯਾਰ ਜਿਹੜਾ ਨਾ ਅਗਰ ਵੀਡੀਓ ਥੋੜ੍ਹਾ ਮਸਲਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ ਤਾਂ ਨੈਟਵਰਕ ਦੀ ਵਜ੍ਹਾ ਅਸੀਂ ਆਪਣੇ ਪ੍ਰੋਫੈਸ਼ਨਲ ਵੀ ਕੋਣ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਹੋਰ ਵੀ ਕਹਿੰਦੇ ਤੁਸੀਂ ਇੱਕ ਅੱਧਾ ਹੋਰ ਵੀ ਕਹਿੰਦਾ ਜੈਸ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਚਲਦੀ ਪਈ ਆਵਾਜ਼ ਚੈੱਕ ਕੀਤੀ ਨਹੀਂ ਕੋਈ ਮਜ਼ੀਦ ਜੀ ਹੋਰ ਵੀ ਦੋਸਤ ਹਨ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮ ਲੈਣੇ ਪੈਣ ਜੀ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਜੀ ਸਾਰਾ ਅਕਰਮ ਕਿਤੇ ਵਸਣਾ ਪਿਆ ਭਾਈ ਅਕਰਮ ਬਾਅਦ ਕੁੜੀਆਂ ਤੇ ਕਿ ਦਬੋ ਭਾਈ ਵੀਡੀਓ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਜਾਂ ਆਵਾਜ਼ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਨੈਟਵਰਕ ਦਾ ਇਸ਼ੂ ਹੈ ਅਤੇ ਭਾਈ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰੋ ਜੀ ਹੁਣ ਕਬੂਤਰ ਆਉਣ ਤਾਂ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਇਹ ਬਾਈ ਸ਼ਬਾਸ ਕਿਹੜਾ ਕਬੂਤਰ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮੁਨਤਾਰ ਇਸਦੇ ਕੀ ਹੈ ਜੀ ਪ੍ਰੋਗਰੈਸ ਹੈ ਇਸ ਤਾਂ ਜੀ ਕਿਹੜਾ ਕਬੂਤਰ ਹੈ ਇਹ ਤੀਰ ਕਬੂਤਰ ਹੈ ਸਾਰੀ ਤੀਰ ਬੜਾ ਚੰਗਾ ਕਬੂਤਰ ਜੀ ਤੀਰਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਉਸਦੇ ਤੇ ਤੇ ਪਿੱਛੇ ਪੋਇਆ ਜ਼ਰਾ ਲੇਟ ਬਾਜੀ ਬਾਜੀ ਪਰ ਬਾਜੀਆਂ ਸੱਤਾਂ ਦੀ ਜਿਹੜੀ ਵੇਖ ਖੁੱਲ੍ਹੇ ਸੀ ਤਾਰ ਨੱਤੇ ਵਕਤ ਬਾਜ ਮੁੱਕ ਗਏ ਤੇ ਬਾਅਦ ਕੋਈ ਸਾਰੀ ਜੀ ਇਹ ਕਿਸੇ ਬਾਤ ਤੋਂ ਆਪਣੇ ਕੰਮ ਬੀਬੁੱਲਾ ਬਾਈ ਥੋੜ੍ਹਾ ਨੈਟਵਰਕ ਦਾ ਇਸ਼ੂ ਹੈ ਜਿਹੜੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਸਲਾ ਬਣਦਾ ਪਿਆ ਜੀ ਤੋ ਦੋਸਤੋ ਉਸਤਾਦ ਅਕਮਲ ਖਾਨ ਕੇ ਸਾਥ ਹਸੀ ਮਜ਼ਾਕ ਗੱਪ ਸ਼ਪ ਕੇ ਬਾਅਦ ਬ੍ਰੀਡਰ ਕਬੂਤਰੋਂ ਕੇ ਤਰਫ ਜਾ ਰਹੇ ਹੈ ਸ਼ੌਕ ਕਰਵਾਤੇ ਹੈ ਸਾਥ ਰਹੀਏਗਾ ਨੈਟਵਰਕ ਔਰ ਆਵਾਜ਼ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਸੇ ਮਾਜ਼ਰਤ ਕਰਤੇ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਸਿਮ ਕਾ ਚੱਕਰ ਹੈ ਜਾਂ ਕਿਆ ਚੱਕਰ ਹੈ ਥੋੜ੍ਹਾ ਇਸ਼ੂ ਹੋਇਆ
بس صحیح ہے نہیں یہ آپ کیمرا دیکھیں موبائل بھائی نے دیا تیرے پاس کھولا نہیں کھلنا اچھا لو پر مار کٹ تھوڑے تھوڑے سات مکھلا اوپر پر سیٹ اپ نیچے ویڈر کو ہوتا ہے آپ دسائے پتا لگ ویسی کتنے لگے آپ ہر سال نویں نویں جوڑے لگ دیں لیکن یاد کرو تو جی زیادہ حسن خان دین جی دوستو تھوڑا زوم بھی کر لیتے ہیں یہ وہ جگہ ہے جہاں پہ اکمل خان کی کافی تصاویر آئی ہیں اور وہ یہ سیڑھی لگی ہوئی ہے جہاں پہ وہ اوپر چڑھتے ہیں جال کے اوپر بہت شکریہ جی سارے دوستوں کا بہت شکریہ بیل گننا ہے بیٹری ورنہ مزہ آ گیا نا میں اتنا ہی ہوں دے سائیں دو سے زیادہ سمسان میں سارا سلنیت دا کام ہے نا یہ دو سن عادل بھائی کو چڑیاں والا کبوتر پتا ہے سامنے بھائی یہ سائڈ سے چڑیاں والے کبوتر کون ہیں یہ ہاں موبائل گیم یہ شاید کو چڑیاں نہ چھوڑے اس کے سامنے یہ آنے سلارا کبوتر
عادل سارے موجود ہیں ماشاءاللہ سن شوق کرندے ہیں کرندا بس چھوڑ دے اے جی بھائی یاد نے ماشاءاللہ شوق کروانے پے مکمل شوق واہ ایسا تے دیکھو ساتھ کو آہ یاد ہو گئے بھائی وے دن ماشاءاللہ سارے نال ہوندے ہر وقت 24 گھنٹے سروس یہ جی دوستو استاد اکمل خان پپلان کا بریڈر سیٹ اپ جو مین بریڈر سیٹ اپ ہے آپ کو کبوتر بھی سارے شوق کروائے ہیں یہ باہر سے آپ کو دکھا رہے ہیں جی بہت شکریہ افضال بھائی یہ وہ پروازی سیٹ اپ ہے جہاں پہ استاد اکمل خان شوق کرتے ہیں 23 گھروں کے ساتھ مقابلہ تھا ایک چھت سے ہارے ہیں تعظیم اللہ جان بنو سے اور 22 چھتوں سے ماشاءاللہ ون کی ہے استاد اکمل خان پپلاں وہ عظیم ہستی ماشاءاللہ جو کسی طرف کے محتاج نہیں تو دوستو اسی کے ساتھ ہی اجازت چاہتے ہیں جی دوستو اسی کے ساتھ اجازت چاہتے ہیں سب دوستوں کا بہت شکریہ جو ہمارے ساتھ رہے ہیں ویڈیو اور آواز کا ایشو رہے تھوڑا نیٹورک کا مسئلہ ہوتا ہے تو بہت شکریہ دوستوں کا ویڈیو اچھی لگے تو بھائی شیئر اور لائک کر دیا کریں ہماری حوصلہ افزائی ہو جاتی ہے تو بہت شکریہ جی دوستوں کا